اول حمد ثنا الہی اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا نام چتارن والا او کس میدان نغر دا او صدا نام چتارن والا او کس میدان نغر میاں صاحب فرماتے ہیں اللہ اپنے بندے سے کتنی محبت فرماتا ہے آپ فرماتے ہیں ایک گناہ میرا معافی دے کے میں نو دیون دیس نکالا لکھ گناہ میرا اللہ وے کے اوپر دے پاہ